تربت ءِ دمگ شاہی تمپ ءِ جاہمننداں دمگ ءِ جیڑہانی سرا زہرشانی درشان کتگ۔ آہانی گوشگ اِنت کہ شاہی تمپ ءِ گیشتریں دمگ چہ بنیادی آسراتیاں زبہر اِنت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ جنوبی شاہی تمپ ءِ چاگردی مردماں زہرشانی درشان کت کہ آہانی دمگ ءَ ورگی آپ ءِ ڈکال اِنت، ٹرانسفارمر نیست، لنک ءِ روڈ ءَ بلیک ٹاپ کنگ بہ بیت تاکہ مھلوک ہاک ءُ دز ءَ چہ بہ رکیت۔ ہما ٹائم ءَ کہ ڈاکٹر صاحب سینیٹر بوتہ، ایشی ءَ منظوری داتگ، ادا اے کمبہ مئے لگتگ اَنت، تار لگتگ اَنت، ٹرانس ءَ مارا دات یا ٹرانس پدا مردمی ءَ برت ءُ بہا کو، باریں دشت ءَ کجا ہواں برت۔ دوبارہ اے مچی اشاں کشتاں، تار اشاں کشتاں، ءُ ٹرانس ہم نہ بو۔ نوں ما بے بجلی ءَ ہنچو خوار ذلیل ایں، تکلیف ایں۔ مئے درخواست اِنت چہ ڈاکٹر صاحب ءَ، قاضی صاحب ءَ چہ کہ قاضی غلام صاحب ہنو اتکا، شریں مزن شریں مردمے، مئے عرض ءُ فریات ءَ گوش بداری کہ اچھا سر، آپ ءِ مشکلات مئے واسطہ باز اَنت۔ نوں یکے ایش اِنت کہ مئے علاقہ چات ہچ وڑا نہ بوگا ہاں۔ اور ساری اگاں چاتے یکے وتی غریبی گنجائش ءَ چاتے جاں، 60 سرا، 70 سرا چات روتیں، لیکن چاتا آپ نے۔ اگاں کمو بھی آپ در کئے تو آپ پدا بھی سوریں، ورگ ءِ قابل نہ ایں۔ واٹر سپلائی کہ ساری ہمے شاہی تمپ ءِ بازار ءِ واسطہ خاص کر بوتا، تو ہمے ریکویسٹ ہے گوں ہمیش اِنت کہ بکن۔ اے ترو اے روڈ اِنت، شاہی تمپ ءِ روڈ اِنت، تھنا اے صرف اے روڈ نہ اِنت، باقی دشت ءِ روڈ اِنت، یا کہ گوادر ءِ یک مین روڈ اِنت۔ بلے روڈ ءِ مسئلہ اش اِنت کہ ایشی سرا کار بوگا نہ اِنت، بازیں وھداں اور بھی انچیں وھداں ماہے، 2 ماہ، 3 ماہ اے جاگہ آپ اوشتاتہ، مردماں بازیں حوالہ دشواری ہم، ایشانی سرا کار بوگا نہ اِنت۔ ہمے واسطہ اے روڈ یک مین روڈے، لنک روڈے، تھنا مرچیگیں وھد نہ، اے روڈ ءَ تقریباً 10، 20 سال بی، اے روڈ ءِ مسئلہ ہم ہمیش اِنت، دنیگہ تک ہم حل نہ بوتہ۔ شاہی تمپ ءِ مردماں لوٹ کتگ اے جیڑہ زوت گیش ءُ گیوار کنگ ءِ واستہ ہندی حاکم ہم دلگوشی بدینت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، کیچ۔